Abra dest pêkin, heva nexin. Xabur nexin, xabur. Tu heval, hê dî xanêzî ka ama wî arabê bike, tamam. Avareş, vana direvin ber neda, vana direvin ber neda. 2017 ماه شاشة وجويجي دو السية أقولو ساعت یکی جوی دو السية أقولو دخست چولوکی سر دجمن کرد ایریشی چادر کرد چولوکی سر چادر کرد یعنی دخست یعنی طول ویش ایدنه می ایسکو دم چادر چولوکی کری سر من دو اول من شهید خستم. دابل من جندرسه نوچای جندرسه دوجی اولو چو توره وانردو خالی سمانه اولو ایریشی دو قلو دو قل جا اولو ایریش سر تپه اونو کر انجام دو ویسلا رخت چطونه زنجیره بکسه نه دو بکسه مرمی ادورته نه ادورته جرجره وانه جزانه که مرمی نه قبضه اولی چطوره نه خلیش نه دبرنوه و اشته یعنی چالاکی جانی سرکفتی بود و هم به چالاکی جو به سرکفتنی جی یعنی هم دیاری ملبت شهید داده کرد یعنی مطول شهید خواه من عربی نهشتم یعنی مجی طوله شهید نالدو سرکفتن به.